سلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ سب توں پہلے تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ اڄ تہاکوں میں دنیا دا سب توں پراݨا، اڄاں انڈیا تے انگریزیں دی لڑائی پئی تھیندی ہے، ہوں دور تے تہاکوں درخت ݙکھاوݨا چاہنداں، جیکوں اساں سرائیکی زبان وچ سݙیندے ہیں ٻوہڑ۔ میں نہیں مانتا۔ وݙی حیاتی۔ او اینجھا درخت ہے، انشاءاللہ تساں ݙیکھسو، تساں حیران اور پریشان تھی ویسو۔ میں ہیں ٹائم ویندا پیاں، ذری ہے تے سفر منٹ 2 دا، تے بلکہ پڄݨ والا میں اتکر۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ کیا ہی بات ہے، ٻہوں ہی پراݨا درخت، اور تساں ݙیکھسو تو عقل پریشان تھی ویسی، اتنا پراݨا درخت، کیا ہی بات ہے، فل ماحول اچ۔ اے ہے وے۔ حیاتی۔ اے سئیں ݙیکھو، ایندا منڈھ ݙیکھو، ایندی ݙاڑھی ݙیکھو، مچھاں ݙیکھو، ایندا دوا بݨدے۔ اور ایندیاں گولیاں بݨدین مردانہ کمزوری دیاں وی۔ ہاں، جیندے ٻال پیدا نہیں تھیندے، جیویں ہک مثال ہے، کمزوری ہوندی ہے جوان کوں یا رن کوں۔ ہاں، اللہ معاف کرے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو اور وزٹ کریسو ٻوہڑ دے درخت دا۔ ٻہوں ہی پراݨا درخت، کیا ہی بات ہے، تساں ݙیکھ سڳدے وے کتی پراݨا ہوسی۔ علاقہ سنسان تھیا پئے۔ اے ݙاڑھی ہے، ٻوہڑ دے درخت دی ݙاڑھی، جیندی ایویں آکھو اولاد نہیں تھیندی، ایندا ایویں آکھو شربت بݨدن۔ میاں بیوی کوں پیوݨا پوندے، اولاد تھی ویندی ہے۔ ہاں۔ تے باقی سنگت ساݙے نال محبتاں ونڈیسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو نال محبتاں ونڈیسو۔ اے جیڑھا درخت ہے، اے درخت ہیں ٹائم کھڑے تھیا، اے ضلع لودھراں دے وچ کھڑے تھیا، سوئی والے دے قریب، قریشی والے دے نال، اور ٻہوں ہی پراݨا درخت ہے۔ اساں جیویں اتھوں کہ لنگھدے پیا سے، اساں ݙٹھے سے درخت کوں، اساں آکھے بھئی ایندی ویڈیو بݨی ونڄے، عوام نال محبتاں ونڈیاں ونڄن۔ وزٹ کریسو۔ ایندا منڈھ ہی اے ویڈیو اچ تہاکوں چھوٹا لڳدا پئے، لیکن ٻہوں ہی موٹا منڈھ ہے ایندا، اور ہر قسم دا دوا وی بݨدے ایندا۔ ایندا جیڑھا کھیر ہے، اوندیاں گولیاں بݨدین۔ ایندی جیڑھی ݙاڑھی ہے، اے ایندے ایویں آکھو سیرپ بݨدن اور پیوݨا پوندے، جیندی اولاد کینی، میاں بیوی واسطے اے ٻہوں ہی مفید ہوندے۔ ہاں، تے باقی سنگت، اے ہاوے درخت ٻوہڑ دا، کیونکہ میں آپ وی اے ٻوہڑ دے درخت جی ݙاڑھی کھڑی ہے تے لیڑکی کھڑی ہے مچھاں، میں آپ وی انہیں کوں کم از کم چنڳے عرصے تائیں میں انہیں دا سیرپ بݨا تے پیندا رہ ڳیاں۔ میں نہیں مانتا۔ اور جیڑھا نا اے مفید ہے، جیندی اولاد نہیں ہوندی انہیں واسطے اے ٻہوں ہی مفید ہے۔ وݙے وݙے حکیمیں دے نال جیویں رابطے رہ ڳئے ساݙے، سݨے وے، انہیں ساکوں اے ݙتا ہا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ݙسایا نے، اے میں پٹ ڳیا ہمی، کیونکہ اے کراچی اچ، دبئی اچ، ایݙے اوݙے کینی ملدے، لیکن ساݙے جیویں دیہات اچ ہوندن پئے، اساں ڳول پھول تے انہیں کوں، جیویں حکیم آکھیو نے یا کہیں ڈاکٹر آکھیا، اساں اے پٹ ڳیوسے، ول ساݙے آکھو نسخے مفت بݨ ڳئے۔ ہاں۔ باقی سنگت ہیں ٹائم ساݙے نال آئے کھڑن ٻوہڑ دے نال، بلکہ ساݙے نال آئے کھڑن ٻہوں ہی وݙے یوٹیوبر، اپݨا جمی بھائی، جیکوں اساں استاد منیندے ہیں، انہیں دی زندگی دی فل ٹائم خیر ہووے، دیر تک جیون، انہیں ساݙے نال محبتاں ونڈین، ساݙے ولاگ اچ ماشاءاللہ تشریف گھن تے آئن۔ جمی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ بھائی جان، شکر اللہ دا، آپ سݨاؤ۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تے کمال محبتاں ہوسن۔ باقی لو you.